السلام علیکم و رحمت الله و برکاته. قاری رمضان چطوری؟ تمام. انشالله که قاری رمضان میشه نه؟ انشالله. بچه باطلا او قدر ازیاد میکنیم انشالله. قرآن ازیاد میکنیم انشالله. تا اگر قطیم باشین که انشالله که خدا موفق بگردانه. انشالله تا روز قیامت اگر خدا توفیق هدایت بده تا روز قیامت انشالله یک جا. انشالله. خب برادران خیلی بارو رو میبینیم، بارای زمستانه، بارای تابستانه، همت ارالش بارو هستن. خیلی که میبینین مگازین داشتیم، شاید دیده باشین در گار دمیتریف گفته بودم نرفتین خریدنی، مگازین محکم کردم، خلاص گپ آوردم به کارخونه را. خلاص گپ کراسوفکی که میبینین زنکی، مردانه، زنانه، подростковый، шланси، тапочка و همچنان نیست بیا. اینا کسی که оптом در کارم باشه میتونن که به نرخ оптовый ارزان این ها кроссовки و یعنی بسیار نوع بارو هستن، میتونین که بیاین کارخانه ما оптом بگیرین. و همچنین куртка ها هستن، горнолыжный костюм، футболка، بسیار نوع بارو هستن. خلاص گپ که кроссовки مردانه هم هستن، 500 سوم، 600 سوم، 700 سوم، 800 سوم. این ها кроссовки чисто кожа برای زمستان، برای تابستان حوز بهاری اینا دوختگی هم حوز برای اولوی چل حاضره را 890 روبل. بیا انشالله 500 سوم 600 سوم بگیریش بره. 1400 سوم بیا 700 سوم بگیریش بره. اینه ها кроссовки ز законопослушный гражданин. اینه ها این هم кроссовки را ما خودمون 1800 والله اعلم تاریخ خریدگی بدیم. 1249 سوم بیا 700 سوم 600 سوم مرحمت. куртка ندارش фольга داره، куртка ارزان горнолыжный костюм ای اینا ایش تانی قطیشای. بیاین برادران عزیز کلومبا фирма чисто بگیم چیه برای شاشلیک پزی ارزانی بده برادران. میتونین ای کارخانه ما ای صلاح جامد در مترو شوکسکی خبر رقمونا میمونیم در زیر ویدیو، میتونین بیاین خرید کنین. шланцы плансы همه چیز داریم برادران، فقط به نرخ ارزان و به خاطر ماه شریف رمضان. برای ماه شریف رمضان کدام شرایط ندارم مثال بگیریم. انشالله که در آینده باقی مونده چند یکی رفت باقی موندهش انشالله که برای پیرانسالخانه و برای یتیمخانه انشالله که روی میکنیم. ای فایده همین مثلا هم یک кроссовки ها لو زدگی مثال بگیریم چند نوع кроссовки ها هستن. مثلا هرچیش بریز داشته پشمی هم هست، بی پشم هم هست. خلاص گپ акция کلان انشالله میتوانیم که بیاین خریداری کنید. خیلی که میبینین куртка در تنه رمضان انشالله که برای ما شریف رمضان بیاین بریز داشته کاری در تخفیفات خودتان خوش کنین انشالله که در کار خیر شریک شیم. یعنی همچنان چی هم هستن؟ толстовка برای подростковый بسیار چیز هستن. مثلا که برو رو که چخیره که میبینین زیاده همه ایره برآورده نمیشوه. انشالله که یک شلچه میپرتویم میچینیم شو اینجا کدومی که چیزی که فورش میتونه که بیرات کنه. اگر روز شنبه ای الله نگهبانتون باشه. فردا прямой трансляция در کانال رمضان انشالله که میکنیم یوتیوب ده ها تماشا کنین. کسی چیزی میخره به نرخ ارزان همش انشالله که میبینین. الله نگهبانتون باشه، با دعا باشین. داروی ما هم چیزی بسیار детский подростковый همه چی هستن. مقصد همه نمودی одежда لباسکای детский هم هستن. детский کسی که женский بخچه мужской بخره برای گلکاش подарка میکنیم انشالله. اگر انجام باشم خودم انشالله که چیزی که دست خوری گانده بعد شوشیدگه щедрый شیدگه так что успеть کنید. خب الله نگهبانتون باشه، با دعا باشین انشالله. و با قریب خطی خطی حاجی انشالله که خطی قاری حج میریم. حاجی میشه الله نمیریم میریم من نفهمیدم. میریم اخویا جای کمپانی تر میبرم و در خطی میرم. های قاری های های گفتم کامنتاری بعد ننویسین که خفه میشین. الله نگهبان. السلام علیکم.